السفيرة الأمريكية مهنئة بالعام الجديد، نتطلع لتوسيع وتعميق الشراكة الأمريكية العراقية الشاملة. شلون علاقة؟ هم بالصواريخ وانتم بالطائرات، وهنا عمق المتانة. الصحة تعلن تسجيل حالة وفاة و148 إصابة بالألعاب والعيارات النارية خلال احتفالات رأس السنة. ولكم بحربنا ويا داعش ما راح هالقد. التربية دوام يوم السبت للثالث متوسط وسادس إعدادي اختياريا. قولوا ماكو ديمقراطية، الطالب يوم السبت يريد يداوم لو ما يداوم. الأرجنتين تقرر حجب رقم 10 عن المنتخب بعد ليونيل ميسي، يعني بعد ماكو 5 زائد 5 يساوي 10، وبدربكم حجبوا جزاءاتهم. كيم جونغ أون يهدد أمريكا وكوريا الجنوبية بالدمار. أنت مثل ذاك الرجال، لا سده ولا هده، بس السولف. ومني إلك أهدي لك هاي الأغنية. البابا فرانسيس يجب على جميع المجتمعات الدفاع عن المرأة واحترامها وتقديرها. بابا، نساء غزة يسلمون عليه. المحكمة الاقتصادية في مصر تكشف حيثيات حكمها بمعاقبة يوتيوبر شهير بسبب سب وقذف الفنانة منى زكي. هم شايفين بالعراق عندنا عبرنا الدور الإسباني بالسب والقذف، هاي إذا الفنان نزل صورته. هلا هلا بالأخلاق وانت تعلق.